زفلون cette fois-ci ونبدأ أنه يوث شريف حمانين ديك زقار وصاني مولانيو باش هاك تيزمير ما تتبعهم ممطو ما غادي تغني تحوايج ملقلا منظور نستاري قديم ان دومي طون بلو با c'est-à-dire l'accord ستاندار دي فالاكي دونك إلا قاس نتسالح من خيوط سين كاز كاينا تيزمير ما تتبعهم ممطو ما غادي تغني vous allez voir ماشي ريزمير غادي تتبع ثورة كاين elle est relativement facile cette chanson donc زعما تتعلم assez facilement. Allez c'est parti. Para démarrer. Donc, qu'est-ce que c'est démarrer? Est-ce que tu as rien fait les gouffres là? باغي يتخدم الزوز ورا نفسو انا يوقف رزد عاود سودا عاود لا باغي مشى غادي يبدا Commencer par lui faire la guide dans le vide. Là, c'est ça, oui. Voilà, on peut pareil. On va essayer نعاود نطلع.
Voilà. D'ailleurs, انت الخيط قفله يترقدي ديريكتومون در الفيد، دونك يتزياره دو تال سورة تفرجين شكون تيتحويجي يالا باش يستخدم كان در الفيد هكاكي. لكن هادي زميرة ديال الخدمة دوزيام ça donne exactement le même son que le deuxième fil. Voilà, j'espère que la vidéo a été utile pour vous et puis à la prochaine fois.